ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سەدىق ھاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2020-يىل 11-ئاينىڭ 15-كۈنى. ھەپتىگە يەكشەنبە. تالادا شامال چىقىۋاتىدۇ، كەچۈرۈڭلار، سوغۇق، ھاۋا سوغۇق. كامېرامنى ئۇچۇرۇپ كەتمىسۇن دەپ باغلاپ قويدۇم ھازىر ئايەگە. بۇ شارائىتمۇ بولىدىكەن. ئىنسانغا ئاجايىپ بىر ئىش دۇنيا دېگەن. ھارۋىلىق ئات ياكى ئاتلىق ھارۋىنىڭ ئۆزى مېڭىپ كېلىپ، مېڭىپ كېلىپ، تاغنىڭ تۈۋىگە كەلسىمۇ، چوقۇم يول چىقىدۇ دەيدىغان بىر گەپ بار، ۋەتەنداشلار. بۈگۈنكى ۋەزىيەتنى ئېيتساق، تۈنۈگۈن شەنبە كۈنىدە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پايتەختى ۋاشىنگتون شەھىرىدە 1 مىليون كىشىلىك نامايىش بولۇپ، بۇ نامايىشچىلار پىرېزىدېنت ترامپنى قوللايدىغانلىقىنى بىلدۈرۈشتى. سىلەر كۆردۈڭلار، تور بەتلىرىدە كۆردۈڭلار. ئەمدى ۋەزىيەتنى قىسقىچە شۇنداق توختىلايلى، باشقا گەپ قىلمايلى. ئەمدىلىكتە سىلەرگە سۆزلەيدىغان بۈگۈنكى لېكسىيە، ۋەتەنداش، مۇنداق، ماۋزۇ مۇنداق. دونالد ترامپ گۈلدۈرماما شىددىتىدە زەربە بېرىشنى قوزغاتتى. بېيجىڭنىڭ غەم-ئەندىشىلىرى يېتىپ كەلدى. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 14-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكىدا سايلام سەتچىلىكىدە پاكىتلار بارغانسېرى ئوتتۇرىغا چىقىشقا باشلىدى. دونالد ترامپنىڭ سايلام ئەھۋالى ياخشىلىنىشقا باشلىدى. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو دونالد ترامپنىڭ سايلام ۋەزىيىتىگە ئۈمىدۋارلىق بىلەن مۇئامىلە قىلدى ھەمدە رېگان تەتقىقات ئىنستىتۇتىدا نۇتۇق سۆزلىگەندە يەنە بىر قېتىم قاتتىق سادا قايتۇرغاندىن كېيىن، ئامېرىكا ھوشيار ۋاقتى 11-ئاينىڭ 12-كۈنى ئاقساراينىڭ تور بېتىدە دونالد ترامپنىڭ دۆلەتنىڭ جىددىي ھالەت باياناتى ھەمدە ئاۋام پالاتاسى باشلىقى ۋە كېڭەش پالاتاسى باشلىقىغا يازغان خەت ئېلان قىلىندى. باياناتنىڭ مەزمۇنى دونالد ترامپ ئاساسىي قانۇنغا ئاساسلىنىپ، 12930-نومۇرلۇق مەمۇرىي بۇيرۇق ئۆزگەرتىلگەندىن كېيىن ئېلان قىلىنغان دۆلەتلىك جىددىي ھالەتنى يەنە بىر يىل ئۇزارتىش. بۇ چوڭ سايلامدىن كېيىن دونالد ترامپ ھۆكۈمىتى قوزغاتقان جۇڭگو كومپارتىيەسىگە قارىتىلغان گۈلدۈرمامىدەك زەربە بېرىشنىڭ ئەڭ زور بەلگىسىدۇر. ستاتىستىكىغا ئاساسلانغاندا، دۆلەت جىددىي ھالەت قانۇنى ئېلان قىلىنغاندىن بېرى، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ھەر نۆۋەتلىك پىرېزىدېنتلىرى 61 قېتىم دۆلەتلىك جىددىي ھالەت قانۇنى ئېلان قىلدى. ياق، جىددىي ھالەت ئېلان قىلدى، قانۇن ئەمەس، جىددىي ھالەت ئېلان قىلدى. پىرېزىدېنت ترامپ بۇنىڭدىن بۇرۇن بەش قېتىم پىرېزىدېنت ترامپ بۇنىڭدىن بۇرۇن بەش قېتىم دۆلەتلىك جىددىي ھالەت ئېلان قىلغان ئىدى. تۆتىنچى قېتىم ئېلان قىلغان جىددىي ھالەت 2019-يىلى جۇڭگو ئامېرىكا سودا توقۇنۇشىغا قارىتىلغان. بەشىنچى قېتىم بۇ يىل يۇقۇملۇق ۋىرۇسقا قارشى تۇرۇش ئۈچۈن ئېلان قىلىنغان. دۆلەت جىددىي ھالەت كىرگەنلىكى ئېلان قىلىنغان ھامان ئامېرىكىنىڭ پىرېزىدېنتى كەم بولغاندا 136 تۈرلۈك جىددىي ھالەت ھوقۇقىغا ئىگە بولىدۇ. جۈملىدىن مال-مۈلۈكنى مۇسادىرە قىلىش، تاشقىرىغا ئەسكەر ئەۋەتىش، ھەربىي ھالەت ئېلان قىلىش، ھەتتا مەلۇم شەرت-شارائىت ئاستىدا خىمىيەلىك ۋە بىيوخىمىيەلىك قوراللارنى يېڭىدىن ئىشلىتىش قاتارلىق جىددىي ھالەت ھوقۇقلىرى بولىدۇ. ما خىمىيەلىك قوراللار دېگەننى خۇدا، بۇ نەرسىنى ئېغىزغا ئالمايتتۇق، ئالمايلى ئەسلىدە. ئېقىم مەسىلىلىرى تەھلىلچىسى جۇ شاۋخۇاي مۇنداق تەھلىل قىلدى. پىرېزىدېنت ترامپنىڭ مۇشۇ پەيتتە جىددىي ھالەت ئېلان قىلىشى ۋە مەمۇرىي بۇيرۇق ئېلان قىلىشىنىڭ مۇھىم سەۋەبلىرى يېڭى يۇقۇملۇق ۋىرۇس ۋە سايلام سەتچىلىكى ئارقىلىق جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئامېرىكىغا ناھايىتى ئېغىر دەرىجىدە سىڭىپ كىرگەنلىكىنى، ئامېرىكىغا ۋە پۈتۈن دۇنياغا ئېغىر تەھدىت كەلتۈرگەنلىكىنى كۆرۈپ يەتكەنلىكىدۇر. شۇڭا جۇڭگو كومپارتىيەسىنىڭ سىڭىپ كىرىشىنى تازىلاشنى كۈتۈپ، كۆزدە تۇتۇپ يا كۈتۈپ تۇرغىلى بولمايدۇ. شۇڭا جۇڭگو كومپارتىيەسىنىڭ سىڭىپ كىرىشىنى تازىلاشنى كۈتۈپ تۇرغىلى بولمايدۇ. يېقىندا ئېلان قىلىنغان مەمۇرىي بۇيرۇقنىڭ ئېغىرلىق دەرىجىسى شۇ يەردىكى، بۇ بۇيرۇق جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئىقتىسادىي ئىشلار جان تومۇرىغا ۋە ھەربىي ئىشلار جان تومۇرىغا قارىتىلغان. ئېمبارگو قىلىنغان جۇڭگو شىركەتلىرى قانۇن يولى ئارقىلىقمۇ ئەرز دەۋا قىلالمايدۇ. بۇ مەمۇرىي بۇيرۇق ئېمبارگو قىلىنغان ئوبيېكت بىۋاسىتە جۇڭگو كومپارتىيەسىنىڭ ھەربىي تەرەپ شىركەتلىرى، ئۇنىڭ پاي چەكلىرىنى سېتىپ ئېلىش، پۇل مۇئامىلە مەھسۇلاتلىرى قاتارلىق تەرەپلەرگە قارىتىلدى. داۋامىنى ئاڭلايسىز، ھۆرمەتلىك ۋەتەنداش.